اسلام عليڪم ناظرين خبر شامل ڪيون ٿا ٽنڊو محمد خان کان ايس ايس پي عبدالله ميمڻ جي خاص هدايتن تي ٽنڊو محمد خان ضلعي جي پوليس منشيات فروشن خلاف ڪارروايون تيز ڪري ڇڏيون منشيات فروشن جو گهيراء جاري شيخ ڀرڪيو پوليس سميت بلڙي شاهه ڪريم ٽنڊو محمد خان سٽي پوليس پاران منشيات فروش گرفتار ڪرڻ جي دعويٰ ڀرڪيو پوليس چيڪنگ دوران مزدا سميت هڪ جوابدار کي گرفتار ڪري مين پڙي چوري سميت تيار ٿيل مين پڙي جا 30 ڪٽا برآمد ڪري لکين روپين جي منشيات هٿ ڪري ورتي بلڙي شاهه ڪريم پوليس هڪ جوابدار کي گرفتار ڪري 20 ليٽر ديسي شراب برآمد ڪرڻ جي دعويٰ ڪئي. سٽي پوليس پاران 20 ليٽر ديسي شراب سميت هڪ جوابدار گرفتار ڪري ورتو، جوابدارن مٿان ڌار ڌار منشيات ايڪٽ تحت ڪيس داخل ڪيا ويا آهن. خبر موجب S S P Tando Muhammad Khan Abdullah Memon جي خاص هدايتن تي ٽنڊو محمد خان ضلعي جي پوليس منشيات فروشن خلاف ڪارروايون تيز ڪري ڇڏيون آهن. شيخ ڀريو S H O Haq Nawaz Junejo خفيه اطلاع تي شيخ ڀرڪيو ڀرسان پوليس پارٽي ساڻ ڪري چيڪنگ دوران مزدا کي روڪي تلاشي دوران هڪ منشيات فروش محمد سليم پٺاڻ ۽ مزدا سميت 30 ڪٽا مين پڙي برآمد ڪئي وئي آهي جنهن ۾ 3000 تيار ٿيل سميت مين پڙي جو مٽيريل هٿ ڪرڻ جي شيخ ڀرڪيو پوليس دعويٰ ڪئي آهي جڏهن ته پڪڙيل منشيات جي لکين روپيا ماليت ٻڌائي پئي وڃي جڏهن ته Bulri Shah Karim S H O Iftikhar Khanzada police party ساڻ ڪري جوابدار کمون ملاح کي 20 ليٽر ديسي شراب سميت گرفتار ڪري ورتو آهي. ٻئي پاسي ٽنڊو محمد خان سٽي ٿاڻي جي S H O Zahid Iqbal Chandio staff سميت ڪارروائي ڪندي جوابدار نور حسن کوسو کي 20 ليٽر ديسي شراب سميت گرفتار ڪري ورتو آهي. جوابدارن مٿان منشا ايڪٽ جا ڪيس داخل ڪري کين لاڪپ ڪري ڇڏيو آهي.